السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يسألونك عن الأنفال، قل الأنفال لله والرسول، فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين۔ إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون، الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، أولئك هم المؤمنون حقا، لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ زہمجنیں بلوچ راج ءِ شیردلیں بچ ءُ شیر پہازیں مات ءُ گوہار ءُ چک ءُ اولاداں۔ سورہ انفال، اعراف ءَ رند مدنی سورتے ءُ ہما روچانی یاد ءُ ذکر ءُ گپ ءُ بیان ءَ کنت کہ قرآن کریم ءَ آ روچارا دگہ یک نامے ہم داتہ۔ آ روچ ءِ نامی کرتہ یوم الفرقان، فرق ءُ گیش ءِ روچ۔ ہما روچانی بحث ءُ گپ۔ بدر ءِ جنگ، خدائی جنگ گوں خدائی دشمناں۔ دست مسلمانی ئیگے، طاقت اللہ ئیگے۔ ہما روچانی گپ ءُ بیان۔ اولی جنگ انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت بنفس نفیس آ جنگ ءِ تہا گون انت ءُ جنگ ءِ سرلشکر ءُ فرماندہ انت۔ اے جنگ ءِ تہا اللہ رب العزت ءَ پہ ہمیشہ ءِ خاطرا حق ءُ ناحق ءِ درمیان ءَ وتی فیصلہ پیش داشتہ کہ اللہ حق ءِ ہمراہ انت، گواہی کمیں شر یا بازیں شر۔ ءُ اللہ ناحق ءَ جنت، آ ناحق کمیں شر ہم یا بازیں شر۔ اے خدائی فیصلہ۔ اے جنگ ءِ تہا ڈلگتریں سردار کشگ بوتنت، دومی درجہ ءِ ڈلگتریں گرگ بوتنت ءُ سیمی نوبت اے ات کہ مال ءُ دولت ءُ ہستی مزنیں ہم اللہ ءَ وتی رسول ءِ دستا دات۔ نوں جست کنگ بوت کہ باریں اللہ ءِ رسول اے مالاں چون کنت؟ چہ کہ پیسرا چدو پیسر اے پیمیں نوبت ءُ باری نہ اتکت کہ مردم بزانت کہ اشی حکم چی انت۔ گڑا فرمان کو کہ یسألونک عن الانفال، پیغمبر ترا چہ اے روپ ءُ غنیمت مال ءِ بابت ءَ جست کناں تئی ہمراہ۔ باریں ایشانی چی پچے کہ گوستگیں امتانی تہا حکمی ہمے بوتہ کہ اے پیمیں چیزانا یک میدانی علاقہ ءَ ایر کنگ بوتہ ءُ آسمانی آسے آہتہ ءُ شن سوختہ ءُ شتہ۔ باریں اے امت ءِ تہا چہ حکم ہے؟ قل الانفال للہ والرسول۔ تو حکم بدے ءُ فرمان بکن کہ انفال ءِ فیصلہ ءُ آئی بابت ءَ رہشونی ءِ کار اللہ ئیگ انت ءُ اللہ ءِ رسول ئیگ کہ حکم ءَ اللہ نازل کن ءُ حکم ءَ اللہ ءِ رسول پہ شما بیان ءُ تشریح۔ پمیشا قل الانفال للہ والرسول۔ اے یک ءُ دومی پدا پہ مالکی ءُ واہندی اگہ بچارے ہم مال اللہ ءِ وتی مال ہے، چاہے پچ گپت شمارے دات۔ تنا اندازہ کہ جناب ابو جہل خانی ہما خاصیں مہری، آ ہم ہمے غنیمت ءِ مالانی تہا آہت۔ آیانی ٹک ءُ نشان، آیانی غرور، آیانی ٹہل، آیانی کنت، تمام۔ اللہ رب العزت گپت وتی رسول دست دات۔ فاتقوا اللہ، شما ہمیشہ ہر معاملہ تہا تقوی وتی عادت بکن۔ وأصلحوا ذات بينكم، وت ما وتا یک دگرے خیر واہ ببے، کینگ و نفرت و کنت دلانی تہا میارے، مال و دولت ہوس و لالچ وتی دلانی تہا میارے، ہر لحاظا وتا پاک و صاف بدارے۔ یک۔ و زندے ہمک گام و ہمک کار تہا أطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين۔ اگر شما چکو ظاہرا مومن لیکگ بیت و اہل ایمان ات، گڑا وتی ایمان نشانی اے پیم پیش بدارت کہ أطيعوا الله ورسوله، اللہ امر حکمان و رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ و رہبنداں فرمانبری بکنت۔ اللہ کہ چی حکم نازل فرمائنی، رسول شمارا ہمائی گوشی۔ و رسول شمارا آ کارے کہ گوشی، اول وت کنت و پدا شمارا پیش داری، تاکہ شمارا ہما کارے کنگ آسان بی۔ إنما المؤمنون، مومنانی ٹک و نشانہ لوٹت، گڑا مومن کئے؟ الذين إذا ذكر الله وجلت قلوبهم۔ مومن انت ہما کس کہ وقتی اللہ ذکر و بیان ببیت، آیانی کرا، آیانی دلانی تہا یک ترسی چیر کپیت۔ یعنی آ کوشش کننت کہ وتا چہ آ دگہ راہاں در کننت و اللہ فرمانانی راہ سر بیارنت۔ وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا۔ و اگر مومنانی دومی نشانی، اللہ آیتی و حکمی کہ نازل بیت، اے آیت اشانی ایمان گیش، یقینش محکم تر بیت، گیشتر بیت۔ و دومی، سیمی نشان، وعلى ربهم يتوكلون، آیانی توکل و اعتماد و بیسہ وتی رب ءِ سرا۔ اے نہ چارن کہ او، اے قریش سیر و وژنودیں مردم، سلاہ بند، ورنا و جنگ باز و ما بیوس و وار و گژنگ مئے و آیانی جنگ چون بی؟ نہ۔ وعلى ربهم يتوكلون، وتی رب ءِ سرا آیانی توکل و بیسہ ایں و آ توکل ءَ وتی، وتی ربا پیش دارنت و رب آیانا ہم پیش داریت کہ چہ پیم آیانا مدد کنت۔ و دگہ نشانی، الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ یا ہما مردمان کہ وتی نماز قائم دارن، گڑا اے کل رکن و شرط و شرائطاں وقت و مدت تہا پہ تمام خلوص و دلجمی خاص پہ اللہ خاطر ادا کن۔ اقامہ صلاۃ معنی ہمیش۔ ومما رزقناهم ينفقون، و چہ آ چیزے کہ ما آیانا داتگن، اللہ رضای خاطر خرچ کنن۔ کم انت کم، باز انت باز۔ یعنی اے نہ کہ کم کینا من چون کناں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ پسی سرون بگو ہمائی ہم وتی مسلمانی براتی دیما تقدیم کن۔ نائی کپ بو۔ دستا مدار۔ چی کہ ہست ہمائی چیزے نہ چیزے۔ اگر ہنچو کردوں کو کم انت، کم و باز انت، باز۔ بلے دے گیا۔ فرمان کہ أولئك هم المؤمنون حقا۔ حق و ٹکیں مومن ہمیش۔ ہمیں کسی کہ اے بود و کمال آیانی تہا ہستن کہ آ اصحاب بدر انت۔ أولئك هم المؤمنون حقا۔ ہمیش انت مؤمن کہ سر ظاہر انچو کہ گندے دنیا آیانی ایمان گواہی و شاہدی اتن۔ ہمے پیما باطنی ایشانی گواہ و شاہد اللہ ذات انت کہ اے وتی اے عمل و اے کار تہا چہ اندازہ مخلص۔ گڑا لهم درجات عند ربهم۔ آیانی رب دربار پہ آیاں مزن مزنیں درجہ ہست۔ ترا اودا ہم پدا یک وڑ نہ، یکے مزن، یکے مزن، یکے انگہ مزن، یکے انگہ مزن، درہا مزن ہم بلے۔ یکے ابوبکر صدیق انت گڑا بس، درجہ و شان چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و بعد ای شان۔ لهم درجات عند ربهم ومغفرة۔ مغفرہ یعنی بخشش۔ بخشش دو چیز ہے۔ کوتاہیانی بخشش، و چہ اللہ عطا و مہربانی ہم بخشش۔ بزو، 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 بزو۔ کمی ہے، اے کمی ہے، پرواہ نہیں، پرواہ نہیں، پرواہ نہیں، پرواہ نہیں۔ برو، برو، برو۔ ایشی نام مغفرہ۔ ورزق کریم۔ و اللہ پرشان جریدہ کرتا۔ شرفداریں رزق و روزی۔ انچیں روزی کہ ہر روزی جندارا یک شرفی و عزتی ہست۔ ورگا و رند ہا روزی وروک وژنود بی۔ ورگا پیسر ہم طلب و تقاضائی کہ ہست ہم آئی دستا ہے، آ ہما رزق و روزی کہ وہ پہ طلب ہوا۔ پہ دل میل و رغبت وارت۔ اے روزی پرایا خدا بیاست۔ اے صفت ہم اہل ایمان ہے و اے اہل ایمان ہمایاں کہ اودا بدر میدان تہا ایشاں اللہ دوستانا چے دات و اللہ دشمنانا چے دات و اللہ رب العزت آیانا چے پیمیں فتح دات، آ فتحاتانی و فتوحاتانی وتی خبر یک جا و آ مالی و روپ و غنیمتے کہ اللہ آیانا داتن، آئینی حکم ہم کیت کہ اللہ و اللہ رسول را چی اختیار انت کہ آئینی بابت بکن۔ گوں ہمے دانکا مرچیں دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک شما آخرت توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.